هي ٻني ٻني مان ڪاهي وڃان فلم ٺاهيان. پڙهين ڪونه؟ ڇو؟ اڙي يار ٻڪريون به چار پر پڙهه به نه. نالو ڇا اٿئي؟ نالو ڇا اٿئي پٽ؟ عاشق علي. پاڻ ڪير آهيو؟ چانڊيا. چانڊيا سرائيڪي ڳالهائيندو؟ چانڊيا هن رات جا هاري هن پيرن جا. بس انهن جي ائين زندگي گذرندي. نوجوان آهي هيسين پڙهي ها ته هجي ها پنجين ڇهين ۾ هجي ها. بس هي جهنگن جا جهانگي آهن. هتي به ڪا فيملي رهندي هئي اها فيملي هلي وئي آهي. پوء ڪونه وڻيا هوندا پيرن کي زميندارن کي. انهن وري ان کي موڪل ڏئي ڇڏي هوندي ته بابا هلو هلو وري ٻيا ماڻهو ٿا هاڻي هڪڙن کي ڪڍي وري ٻين کي رکيو هوندو. ڪيئن ٻهراڙي جي ماڻهن جي زندگي گذري. چوپاچان جي هلي. بس اهو آهي آبادي تمام گهڻي آهي. چاري جي جوء گهٽ آهي پر پوء به رڍون ٻڪريون ماڻهو رکن ٿا. اصل مال کان سواء ته ٻهراڙي جو ماڻهو جي ڪونه سگهندو. ها داريدا خوش آهيو؟ خير مزي ۾؟ توهان جي فلم ڀريان توهان جي ٻڪرين جي رڍن جي؟ واه واه واه. ها ڏسو نه ڏسو آئون ڏاڏي جو خير بسم الله جو خوش هجو خوش هجو دعا مهرباني دعا سرائيڪي ڳالهائيندو ها مين به گپانگا اسان اهي آهن تيڏيان سڀ اڇا چاچي جا تيڏيان ڪهڙيان اڇا نه پڇي تون صبح دا جيڪڏهن پڙهڻ وڃي ۽ شام دا وري پڇي ٻڪريان چارين اهو صحيح ڪونهي. اوا اي اسڪول کڙا پرو ويجها ۾ شاهين جي ڳوٺ چ ڪونهي لاکين جي ڳوٺ هي نه اهو ته پري ڪونهي وچو وچو وڃي ٻي ڇوڪري پڙهندي نه ساڏي ڳوٺ ڏي. نه اسان ڏي ڪونهي پڙهندي. گهڻي ڇوڪري ٻين جيڪي نئين پڙهندي. ڏسو ٻني ٻني اپڻي ڪانهي. نه. ڪهڙي ٻني؟ پير عزت الله جي. اڇا اي هتان ڪير ٻيٺا آهي سامهون اهو جيڪو جڳهه آهي اها ڪنهن جي تساڏي آهي؟ ڪهڙي؟ اي اتان کان. ها. اي پير عزت الله جي. اتان کي گهر ڪونهي؟ نه. تساڏا گهر ڪٿان آهي؟ ايندي پويون آهي. پڇون اهو ڪچڙا گهر آهي. ها. هاري آهيو تسان؟ پڪا ٺهواياسي نه هاري آهيو تسان؟ ها. هاري به نوڪر به اڃا نوڪر به ڪرين نوڪري به ڪرين درگاهه تي نه يا ٻني ڪرين ڏيو اڇا ٻني جو حصا ملدا آهن سان اڇا پڇي پڙهايو نه ٻال پڙهايو يونيورسٽي پهچن ته وڏي هوندي تو سان ٿڪ لهي تون وڏا ٿيسين پڇي پڙهسين ڪونه ها دا وڏا ٿيسين پڇي تون پڙهه ڪونه سگهسين هي ٻارڙو آهي.